أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىشقا تىرىشىمىز ئىنشاللا. بولسىمۇ، ئۈچىنچىسى ئەمدى، نېمە ئىدى؟ تفسير القرآن بأقوال الصحابة. قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش ساھابە كىراملارنىڭ سۆزى بىلەن دېگەن. بىرىنچىسى قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلىش، ئىككىنچىسى قۇرئاننى سۈننەت بىلەن تەپسىر قىلىش، ئۈچىنچىسى قۇرئانى كەرىمنى ساھابىلارنىڭ قەۋلى بىلەن تەپسىر قىلىش دېيىلگەن. تفسير القرآن بأقوال الصحابة. للصحبة منزلة العظمى في الإسلام، ولها شرف لا يخفى على مسلم، إذ يكفي فيها أنها تعني لقي رسول الله صلى الله عليه وسلم. لقي رسول، لقي، ئاشۇ ئەلىپ ئارتۇق تاقىلىدۇ. لقي رسول الله صلى الله عليه وسلم. ولذا كان للصحبة مكانة خاصة في ميزان المسلمين بعدهم، بل صارت أقوالهم حجة عند بعض العلماء لا يعدل عن أقوالهم ولا يرى قولا غير قولهم. وقد ذكر العلماء أسبابا لرجوع المفسر إلى أقوالهم وهي. سۆھبەت ئۈچۈن، ئۇ سۆھبەتنىڭچۇ ئىسلامدا يۇقىرى ئالاھىدە بىر نېمە بار، ئورنى بار. ۋە ئۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئادەمگە، ھەر قانداق مۇسۇلمانغىچۇ مەخپىي بولمايدىغان بىر شەرىپى بار. چۈنكى يېتەرلىك بولىدۇ-دە ئۇ سۆھبەتتە، ئۇ ساھابە كىرام، رەسۇلۇللاغىچۇ سۆھبەت بولۇشتا چوقۇم ئۇ سۆھبەت دېگەنلىكنىڭ ئۆزى، رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئۇچرىشىش دېگەننى مەقسەت قىلىدۇ دەيدۇ. مۇشۇ جەھەتتىن سۆھبەت ئۈچۈن مۇسۇلمانلارنىڭكى ئۆلچەم بىرلىكىدە ئۇ ساھابىلاردىن كېيىنچۇ خاس بىر ئورۇن بولدى دەيدۇ. بەلكى تېخى ئۇ ساھابە كىراملارنىڭ سۆزلىرى ھۆججەت بولدى بەزى ئۆلىمالارنىڭ قارىشىدا. ھەرگىز ئۇ ساھابە كىراملارنىڭ سۆزىنىچۇ چەتنەپ كەتمەيدىغان. خاسسەتەن، مەسىلەن، ئىمام ئەھمەد ئىبن ھەنبەلنىڭ مەزھىپىدە ئۇ نېمىدە ساھابىلارنىڭ سۆزى بار يەردىچۇ، ئۇ ئەقىلغا، ھېلىقى قىياسقا، ئۇ ئىجتىھادقا پەقەت بېرىلمەيدىغان زات. ساھابىلارنىڭ سۆزىنى ھۆججەت دەپ بىلىدۇ ھەنبەلىي مەزھەپلەردە. مۇشۇنداق دەرىجە بولدى. ھەرگىز قانداق قىلمايدۇ، لا يعدل عن أقوال. ئۇلارنىڭ سۆزلىرىدىن، ساھابىلارنىڭ سۆزىنىچۇ ھەرگىز بۇرالمايدۇ باشقىلار تەرىپىگە، يەنى ئەقىل ياكى باشقا تەرەپ كەتمەيدۇ. شۇ ساھابىلارنىڭ سۆزلىرىنى ھۆججەت قىلىپ ئالىدۇ دەيدۇ. ۋە يەنە تېخى ئۇ ساھابىلارنىڭ باشقىلىرىنىڭ سۆزىنى سۆز دەپمۇ قارىمايدۇ، ئۇ ساھابىلارنىڭ سۆزىنىڭ ئالدىدا. نېمە ئۈچۈن؟ ئۇلار ئۈچۈن ئاشۇنداق ئىسلامدىكى يۇقىرى بىر مەرتىۋە، بىر ئالاھىدە بىر ئورۇن بولغاچقا، سۆھبەتتىن ئىبارەت بۇ خىل شەرەپ بولغاچقا. ئۆلىمالار بۇ مۇپەسسىرنىڭكى، ئۆلىمالارچۇ بىر قانچە سەۋەبلەرنى تىلغا ئالدى. مۇپەسسىرنىڭ ئاشۇ سەۋەبلەرنىڭ، مۇپەسسىرنىڭكى قايتىش ئۈچۈن، ئاشۇ سەۋەبلەرنىڭكى نېمىسىگە، إلى أقوالهم. ئۇ مۇپەسسىرنىڭ قايتىش ئۈچۈن ئۇ ساھابىلارنىڭ سۆزلىرىگە مۇپەسسىر بولغان ئادەم ئۈچۈن، مۇپەسسىر بولغان ئادەم قايتىش ئۈچۈن بىر قانچە سەۋەبلەرنى تىلغا ئالدى دەيدۇ. نېمە ئۈچۈن بۇ يەردە مۇپەسسىر، تەپسىرشۇناس، ئۇ ساھابىلارنىڭ سۆزلىرىگە قايتىدۇ دېگەن ھەقتە بىر قانچە بۇ قايتىشنىڭ سەۋەبلىرىنى تىلغا ئالدى. ئۇ سەۋەب بىرىنچى بولسىمۇ، سەۋەب بولسىمۇ بىرىنچى، چوقۇم ئۇلار بولسا، أنهم شهدوا التنزيل وعرفوا أحواله. ئۇلار ھەقىقەتەن قۇرئانى كەرىمنىڭ چۈشكەن ۋاقتىدا ھازىر بولغان ساھابىلار. نە چۈشتى، قاچان چۈشتى، كىم ئۈچۈن چۈشتى، قانداق ۋەزىيەت، قانداق شارائىت چۈشتى، ھەممىنى ئايانەن ۋە بايانەن كۆرگەن دەيدۇ ئۇلار. تەنزىلنى كۆردى ۋە ئۇ تەنزىلنىڭ چۈشكەن ئەھۋالىنى تونۇدى. ئىككىنچى، أنهم أهل اللسان الذي نزل به القرآن. قۇرئانى كەرىم ئۇنىڭ چۈشۈرۈلگەن تىل ئەھلى ئۇلار. ئۈچىنچى، أنهم عرفوا أحوال من نزل فيهم القرآن من العرب واليهود. ئۈچىنچىدىن، ئۇلار بولسا ئەرەبتىن بولسۇن، يەھۇدىيلاردىن بولسۇن، قۇرئانى كەرىم ئۇ ھەققە چۈشۈرۈلگەن كىشىنىڭ ئەھۋالىنى بىلىپ تۇردى ئۇلار. تۆتىنچى، سلامة مقصدهم. ئۇلارنىڭ مەقسىتى ھەرگىز ئۇ بۇ بۇزۇق، ناچار، چىركىندى، مۇنداق ئەھۋال يوق. ئۇلارنىڭ مەقسىتى ناھايىتى ساغلام. بەشىنچى، حسن فهم. ئۇلارنىڭكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق تەبىئىي پىترەتتە بېرىۋاتقان چۈشىنىشنىڭكى گۈزەللىكى، ئۇلارغا ساپ شۇنداق مۇھىتكەندە، چۈنكى رەسۇل ئەلەيھىسسالامنىڭ شۇ مەدرەسەتۇن نەبەۋىدىن تەربىيەلەنگەن ساھابىلەر بولغاچقا، ھەرگىز باشقىلارغا، ماشائاللا، يېتەلمەيدىكەندە، باشقىلار ھەرقانچە بولۇپ كەتسىمۇ ئۇلار ئۇ مەرتىبىگە. ئۇلاردىكى مۇشۇنداق ئالاھىدىلىك بار، ئۇلارنىڭ چۈشەنچىسىنىڭ گۈزەل بولۇشى. مۇشۇ جەھەتتىن تەپسىرشۇناس ساھابىلارنىڭكى مۇشۇ سۆزلىرىگە قايسى بولىدۇ، قايتىشمايدۇ، بىر قانچە سەۋەبلەر بار دەيدۇ. مەسادىرۇھۇم پىت تەپسىرى. ئۇلارنىڭكى تەپسىر قىلىشتىكى مەسادىرلىرى. كان الصحابة يرجعون في تفسيرهم القرآن إلى مصادر يستفيدون منها حال تفسيرهم للقرآن. ساھابە كىرام رازىياللاھۇ ئەنھۇملار ئۇلارنىڭكى قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشچۇ بۇ قانچە مەنبەلەرگە ئاساس قىلاتتى، بۇ قانچە مەنبەلەرگە قايتاتتى. ئۇ مەنبەلەردىنچۇ ئۆزلىرىنىڭ تەپسىرىنىڭ ئەھۋالىنى پايدىلىناتتى. ئۆزلىرىنىڭ قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش ئەھۋالىنى پايدىلىناتتى. ئۇ مەنبەنىڭ قاتارىدىن بولغان بىرىنچى قۇرئانى كەرىم، ئىككىنچى سۈننەتۇن نەبەۋى، ئۈچىنچى لۇغە ئەرەبىيە، تۆتىنچى ئەھلى كىتاب، بەشىنچى پەھمى ۋەل ئىجتىھادتىن ئىبارەت دەيدۇ. وكانوا في كل هذه المصادر أدق من غيرهم في الاستفادة. ئۇلارچۇ مۇشۇ مەنبەلەرنىڭ ھەرقاندىقىدا ئۆزىدىن باشقا خەقلەرگە قارىغاندا ئىستىپادە ئېلىش جەريانىدا بەك نازۇك، بەك ئىنچىكىلەرنى دىققەت قىلاتتى دەيدۇ. مۇشۇ مەنبەلەرگە نەزەر سېلىشتا. بىرىنچى، القرآن الكريم. سبق أن ذكرت في المبحث السابق أن رسول الله صلى الله عليه وسلم فسر القرآن بالقرآن. بىرىنچى، قۇرئانى كەرىم. يۇقىرىقى بەھستە مەن دەپ ئۆتكەندەك، رەسۇل ئەلەيھىسسالام قۇرئانى كەرىمنى قۇرئان بىلەن تەپسىر قىلاتتى. وقد سلك الصحابة هذا المنهج ففسروا به. ۋە ساھابە كىراملارمۇچۇ نەق مۇشۇ سىستېما ئۈستىدە ماڭدى ۋە ئۇلارمۇچۇ ئاشۇ سىستېما بىلەن ئاشۇ ئۆلچەم بويىچە تەپسىر قىلدى. وكان ذلك منهم اجتهادا. ئۇلاردىن ئىجتىھات بولدى. ومن أمثلة ذلك تفسير قوله تعالى والسقف المرفوع. ئۇنىڭ قاتارىدىن بولغىنى، مەسىلەن، قۇرئانى كەرىمنى قۇرئان بىلەن تەپسىر قىلغانلىقى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، والسقف المرفوع. قال خالد بن عرعر: سمعت عليا يقول: السقف المرفوع هو السماء. وقال: وجعلنا السماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون. والسقف المرفوع دېگەنلىكنىڭ ئۆزى، دېدى خالىد ئىبن ئەرئەر دېگەن ئادەم. ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىدىم، دەيدۇ ئۇ كىشى. سەقپىل مەرپۇ دېگەن ئاسمان دەيدۇ ئۇ. سەقپىل مەرپۇ ئاسمان. بۇنى قانداق، نەدىن بۇنى ئالدىڭىز، نەدىن ئۇقتىڭىز بۇنى دېسە، دېدى بۇ ئەلى ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ ئەنھۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مانا بۇ ئايەتنى دېگەنغۇ، مەن ئاسماننى سەقپەن مەھپۇزا، ساقلانغان بىر تورۇس قىلدىم. ئۇلار، ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەتتىنچۇ يۈز ئۆرۈگۈچىدۇر. مۇشۇ ئايەتتە وجعلنا السماء سقفا محفوظا دېگەن، دەيدۇ. مۇشۇنىڭغا قاراپ، بۇنىڭ سەقپىدىن، سەقپىل مەرپۇ دېگەنلىكتىن ئاسمان ئىكەنلىكى مۇشۇ تەپسىر قىلىندى، دەيدۇ. قۇرئاننى قۇرئان بىلەن تەپسىر قىلىش مۇشۇنداق بولدى. وفسر عمر رضي الله عنه قوله تعالى: وإذا النفوس زوجت. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئايەتى كەرىمىنى شۇ تەپسىر قىلدى. نېمە دەپ؟ دېدىكى، هما الرجلان يعملان العمل فيدخلان به الجنة دەپ. يەنى نەپس بىر-بىرسىگىچۇ جۈپلەشتۈرۈلسە، نەپسلەر جۈپلەشتۈرۈلسە دېگەنلىكنىڭ ئۆزىدىن نېمە دەپ چۈشەندى، نېمە دەپ تەپسىر قىلدى بۇ رەزىياللاھۇ ئەنھۇ دېسە، ئۇ، يەنى ئۇ بولسىمۇ ئىككى ئادەمكى ياخشى ئىشنى قىلىدۇ ئىككىلىسى، ئۇ جەننەتكە ئوخشاش مۇنداق كىرىپ، مۇنداق بىر-بىرسىگە يېقىن بولىدۇ، يېقىن دوست، يارەنلەر، ئايرىلمايدىغان يارەنلەردىن بولىدۇ، دەپ يەنە دېگەن دەيدۇ. وقال: احشروا الذين ظلموا وأزواجهم. دېدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ، ئاللا تائالا دېگەنتىغۇ دەيدۇ. احشروا الذين ظلموا وأزواجهم. سىز دۇنيادىكى زالىم، بەتبەخت، بەتخۇي، مۇشۇ شورپەشەنىلەرنىڭ ئۆزىنى بۇ يەرگە توپلاڭلار. وأزواجهم دېگەن ئۇلارنىڭكى جۈپلىرى دېگەن، ئۇلارنىڭ يارەنلىرىنى دېگەنتىغۇ. دېمەكچى، بۇنىڭدىن ئۇنىڭ خوتۇن بالا-ۋاقىلىرىنى دېگەنلىكى ئەمەس، ئاشۇنىڭ بىلەن ئاشۇنىڭكى مەسلىك، ئاشۇنىڭ مەنھەجى بويىچە ماڭىدىغان، ئاشۇنىڭ بىلەن بىر ماركىلىق، ئاشۇنىڭ بىلەن بىر مىجەز خۇيلۇق، مۇشۇلارنى توپلاڭلار دېگەن. شۇنىڭدىن بۇنىڭ وإذا النفوس زوجت تىن مەقسەت مۇشۇ، دۇنيادىمۇ بىللە ياخشى قىلىپ، ئۇ دۇنيادىمۇ، جەننەتتىمۇ بىللە ياشايدىغانلار دېمەكچى، دەيدۇ. قال ضرباءهم، يەنى دېدى ئۇ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ، ئۇلارنىڭ ضرباء دېگەنچۇ، ئۇلارنىڭ ئوخشاشلىرىنى دەيدۇ. ئەزۋاجەھۇم دېگەن، يەنى ضرباءهم، ئۇلارنىڭ ئوخشاشلىرىنىمۇ جەھەننەمگە توپلاڭلار. مانا دېگەن بولدى دەيدۇ. السنة النبوية. أفاد الصحابة من السنة النبوية في تفسيرهم القرآن، وهم في بعض الأحيان يروون ما وصلهم أو سمعوه من تفسير النبي صلى الله عليه وسلم القرآن، وفي أحيان أخرى يذكرونه دون إسناد إلى الرسول صلى الله عليه وسلم، وهذا يدل على اعتمادهم السنة النبوية وإن لم ينصوا على رفعه. سۈننەت نەبەۋى ئىككىنچىسى. ساھابە كىراملار رەسۇلۇللا ئەلەيھىسسالام سۈننىتىدىن شۇنداق پايدىلاندى، قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىشتا. ئۇلار بولسا بەزى ۋاقىتتا رىۋايەت قىلدى، ئۇلارغا يەتكەن نەرسىنىڭ ئۆزىنى ياكى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ تەپسىرىنى ئاڭلىغاننىڭ ئۆزىنى، قۇرئانى كەرىمنىچۇ تەپسىر قىلىشتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قۇرئانى كەرىمنىڭ تەپسىرىنى ئاڭلىغاننى ياكى ئۇلارغا يەتكەننىڭ ئۆزىنى رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر بەزى ۋاقىتتا ئۇ تەپسىرنىچۇ تىلغا ئالدى، رەسۇلۇللاغا ئىسنات قىلىپ ئولتۇرماستىن، رەسۇلۇللا مۇنداق، مۇنداق تەپسىر قىلغان دەپ يۈرمەستىن. بۇنى ئۆزى ئۇقتۇردى، ئۇلارنىڭكى، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىگە ئېتىماد قىلغانلىقىنى ئۇقتۇردى. گەرچە ئاشكارا قىلمىسىمۇ، وإن لم ينصوا دېگەن شۇ نەسنى ئاشكارا قىلمىسىمۇ، ئەگەرچە ئاشكارا قىلمىسىمۇ، ئۇ تەپسىرنىڭكى ھېلىقى مەرپۇ، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇتۇشتۇرغان، ئۇلاشقانلىقىنى ئۇنى تىلغا ئالمىغان بولسىمۇ، بەزى ۋاقىتتا رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئىسناتسىز مانداق ئۇنى نېمە قىلغان بولدى، رىۋايەت قىلغان بولدى دەيدۇ. ومن أمثلة ذلك تفسير ابن عباس لقوله تعالى: يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد. ئاشۇنىڭ قاتارىدىندۇر ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ تەپسىرى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىنىڭكى، بىر كۈنى دەيدۇ، ئۇ دوزاخ، جەھەننەم ئۈچۈن تويدۇڭمۇ ئەمسەن؟ قارنىڭ تويدىمۇ، ئەي دوزاخ دېگەندە، دوزاخ دەيدۇ، يەنە بارمىدۇ دەپ. وتقول هل من مزيد. يەنە بارمىدۇ، يەنە يېسەم ئاشۇ مۇجرىم گۇناھكارلارنى دەپ. قال فيه. دېدى كىم؟ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ئايەت كەرىمدە. فوضع قدمه فقالت حين وضع قدمه فيها قد قد. فوضع قدمه فقالت حين وضع قدمه فيها. ئاندىن قويدى. كىم؟ ئۇ دوزاخ ئۆزىنىڭ قەدىمىنى. ئۆزرەن. دېدى، قويدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ قەدىمىنى. دېدى ئۇ، ئاندىن دېدى ئۇ دوزاخ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەدىمىنى قويغان چاغدا دوزاخنىڭ ئىچىگە، دوزاخنىڭ ئۈستىگە قويغان چاغدا. يەنى، يەنە قانداقراق قورسىقىڭنىڭ ئەھۋالى، ھەي دوزاخ، تويدۇڭمۇ؟ يەنى مۇجرىملاردىن بىزەر كاپىرلاردىن يەمسە، يۇتامسە، ئىچەمسە، قېنى دېگەندەك. شۇنداق قەدىمىنى قويغان چاغدا قەد، قەد دەپ، تاق، تاق قىلغاندەك مۇنداق قىلىپ كەتتى دەيدۇ. قەد، قەد، يەنى ئاۋاز چىقىرىپ كەتتى دوزاخ دېمەكچىكەن-دە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەدىمىنى دوزاخنىڭ ئۈستىگە قويغان چاغدا. فابن عباس فسر هذه الآية بما جاء عن النبي صلى الله عليه وسلم وإن لم يسنده مباشرة إليه، وهذا يأتي غالبا فيما لا مجال للعقل فيه. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ئايەت كەرىمنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن كەلگەن تەپسىر بىلەن تەپسىر قىلدى. گەرچە ئۇنى رەسۇلۇللاغا مۇباشەرەتەن ئىسنات قىلمىغان بولسىمۇ، رەسۇلۇللا مۇنداق تەپسىر قىلدى دېمىگەن بولسىمۇ، رەسۇلۇللا ئەلەيھىسسالام قىلغان تەپسىرنىڭ ئۆزىدىن تەپسىر قىلدى. ۋە بۇ بولسا كۆپىنچە ھالەتتە قانداق ئەقىل ئۈچۈن ھېچقانداق تاقەت، ئەقىلنىڭ ھېچقانداق ئۇ يەردىچۇ، قىياس قىلىش، ئۇ بۇ قىلىش جەريانىدا ئەقىلنىڭ ماجالى بولمىغان يەردە كۆپىنچە مۇشۇنداق رەسۇلۇللا ئەلەيھىسسالام قىلغان تەپسىرنىڭ ئۆزىنى تەپسىر قىلىپ، ئۇ رەسۇلۇللاغا بەزى ھېلىقى مۇباشەرەتەن ئىسنات قىلماي مۇنداق كېلىدۇ دېدى. ئەقىلگە ماجال بولمىغان يەرلەردە. نەقىل بار يەنە ئۆزى. ئۈچىنچى، اللغة العربية. نزل القرآن بلغة العرب وهي لغة الفصاحة، وهي لغة الصحابة رضي الله عنهم. ولهذا فهم قد فهموا الخطاب الإلهي لأنه نزل بلغتهم، وقد فسروا القرآن بلغتهم، وشواهد ذلك أكثر من أن تحصر. ومن ذلك تفسير ابن عباس لقوله تعالى: وأذنت لربها وحقت. ئۈچىنچى، ئەرەب تىلى. چۈشۈرۈلدى قۇرئانى كەرىمنى ئەرەب تىلى بىلەن. ئۇ بولسىمۇ ساھابە رەزىياللاھۇ ئەنھۇنىڭ تىلى. مۇشۇ جەھەتتىن ساھابە كىراملارچۇ ئىلاھىي خىتاب، ئەمر پەرمانلارنى دەرھال چۈشىنەتتى. چۈنكى ئۇ قۇرئانى كەرىم ئاشۇ ساھابە كىرامنىڭ تىلى بىلەن چۈشۈرۈلگەن. ئۇلار قۇرئانى كەرىمنى ئۆز تىللىرى بىلەن تەپسىر قىلغان. بۇنىڭغا بولغان گۇۋاھچى، ئۇ ئۇنى ساناپ بولغۇسىز ھالدا ناھايىتى بەك كۆپ بۇنىڭغا شاھىتلار. بۇنىڭ قاتارىدا نۇر ئىبن ئابباسنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى «وأذنت لربها وحقت» دېگەن ئايەت كەرىمىنىڭ تەپسىر قىلغانلىقى. «وحقت» دېگەن «أي سمعت لربها» دېمەكچى دەيدۇ. ئۆز رەببىگە قۇلاق سالدى ۋە نېمە، ئىزنى بەردى ۋە ئۇ رەببىگە قۇلاق سالدى دېمەكچى دەيدۇ. «حقت» دېگەن «أي سمعت لربها» دېمەكچى دەيدۇ. تۆتىنچى، ئەھلۇل كىتاب. رجع الصحابة إلى مرويات أهل الكتاب ورووها، ورووها، روا، رويا، رووا. ئەسلى رووا مانداقتا. ورووها في التفسير، ولا يلزم من ذكرهم لهذه المرويات قبولهم لها. ئەھلى كىتابلار، يەھۇد ناسارالاردىن ئىبارەت ساماۋىي كىتاب ئىگىلىرى. قايتتى مۇراجىئەت قىلىپ ساھابىلار، ئەھلى كىتابنىڭكى مەرۋىيات، رىۋايەت قىلىنغان رىۋايەتلىرى قايتتى. ۋە ئۇنى تەپسىرچۇ رىۋايەت بايان قىلدى. ئەم بۇلارنىڭ بۇ زىكىر قىلغىنىدىن، بۇ ئەھلى كىتابنىڭ مەرۋايەتلىرىنى، رىۋايەت قىلىنغان رىۋايەتلىرىنى زىكىر قىلىشتىن، ئۇ ئەھلى كىتابنىڭ رىۋايىتىنى قوبۇل قىلغانلىق لازىم كەلمەيدۇ. ئۇ رىۋايەتنى قۇلاق سالدى دېگەنلىكنىڭ ئۆزى رىۋايەت قىلدى دېگەنلىك، ئۇنى قوبۇل قىلدى دېگەنلىك ئەمەس. ئۇنىڭدىن ئۇلار ئۇ ئەھلى كىتابنىڭ رىۋايىتىنىچۇ قوبۇل قىلىش لازىم كەلمەيدۇ. بۇنى تىلغا ئېلىپ قالغانلىقتىن. ومن أمثلة ذلك سؤال ابن عباس لأبي الجعد. فقد روى الطبري بسنده عن الحسن بن الفرات عن أبيه قال: كتب ابن عباس إلى أبي الجعد يسأله عن الرعد، فقال: الرعد الريح. مەسىلەن، بۇ ئەھلى كىتابلارنىڭكى رىۋايەتلىرىدىن بولغىنى، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئەبىل جەد ئۈچۈن بولغان سوئالى. تابارى ئۆزىنىڭكى سەنىدى بىلەن رىۋايەت قىلدىكى، ھەسەن ئىبن پۇراتتىن، ئۇ ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىپتىكى، دېدى بۇ تابارى. نېمە دەپ؟ يازدى ئىبن ئابباس ئەبىل جەل دېگەن كىشىگە. ئۇ ئىبن ئابباس ئۇ ئەبىل جەل دېگەن كىشىدىن رەئد دېگەن نېمىدۇ دەپ رەئد ھەققىدە سورىدى. دېدى بۇ ئەبىل جەل دېگەن بۇ ئەھلى كىتاب يەھۇدىي بولسا كېرەك بۇ. دېدى، ئۇ دېدى، رەئد دېگەن رىھ، شامال دېگەن بولدى دەپ. مۇنداق رىۋايەت قىلىپ كەلگەن بولدى. ئەھلى كىتابلارنىڭ رىۋايىتىنى مۇنداق زىكىر قىلىپ قالدى. ئەمما قوبۇل قىلىش، بۇ ئايرىم بىر مەسىلە، زىكىر قىلىش بىر ئايرىم بىر مەسىلە. رەئد دېگەنلىكتىن مەقسىتى رەئدنىڭ رىھ دېمەكچى دەيدۇ. شامال دەپ. وروى الطبري عن عثمان بن حاضر قال: سمعت عبد الله بن عباس يقول: قرأ معاوية هذه الآية فقال: عين حامية. فقال ابن عباس: إنها عين حمئة. قال: فجعل كعبا بينهما. قال: فأرسل إلى كعب الأحبار فسألاه، فقال كعب: أما الشمس فإنها تغيب في ساعة، فكانت على ما قال ابن عباس، والساعة الطين. رىۋايەت قىلدى ئىمام تابارى ئوسمان ئىبن ھازىردىن. دېدى بۇ ئوسمان ئىبن ھازىر، ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن ئابباس، يەنى ئابدۇللا دېمەكچى-دە، ئابادىلەتۇل ئەربائە دەپ قويىدۇ. ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب، ئابدۇللا ئىبن ئابباس، ئابدۇللا ئىبن زۇبەير، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس. بۇ تۆت ئابادىلە ئەربائەنىڭ بىرسى ئابدۇللا ئىبن ئابباس، يەنى ئابدۇللا دېمەكچى. ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئابباستىن، دېدى، دەيدۇ ئۇ كىشى، ئوقۇدى مۇئاۋىيە بۇ ئايەتنى، دېدىكى، ئەينۇن ھامىيە دەپ. دېدى ئىبن ئابباس، چوقۇم ئۇ بولسا، ئەينۇن ھامىيە دېگەن ئەينۇن ھەمىئە، يەنى قار بۇلاق، قارا مۇنداق لاي، ھېلىقى قاپقارا لاي بىلەن توشۇپ كەتكەن بىر كۆز بۇلاق مانا دەپتۇ. دېگەندىن كېيىن، دېدى بۇ كىم؟ ئوسمان ئىبن ھادىر. پەجەئەلە، بۇ ئىككىسى تالاش-تارتىش قىلىپ قېلىپ، مۇئاۋىيە دەپتۇ، ئەينۇن ھامىيە دەپ دېسە، بۇنى، ئىبن ئابباس چۈشىنىپتۇ، ئەينۇن ھەمىئە. بۇ قارا لاي، مۇنداق دەپ چۈشىنىپ قېلىپ، ئىككىسى تالاش-تارتىش قىلىپ قېلىپ، ئاخىرى پەجەئەلە كەئبەن بەينەھۇما. بۇ كەئب ئىبنى ئەشرەپ بولسا كېرەك بۇنىڭدىن. كەئب ئىبنى مالىك، كەئب ئىبنى ئەشرەپ. قىلدى بۇ ئىككىلىسى، يەنە كەئبنىڭ ئىككىسىنىڭ ئارىسى. سەن دەپ باققىنا، سەن گەرچە ئەھلى كىتاب بولساڭمۇ، نېمىدۇ زادى مۇشۇ ئەينۇن ھەمىئە دېگەننىڭ، ئەينۇن ھامىيە، بۇنىڭ مەنىسى نېمە؟ دەپ قىلدى ئۇ ئىككىسى، كەئبنى ئىككىسىنىڭ ئوتتۇرىسى قىلدى، ئىككىسىنى ھەكەم قىلدى. ئايرىپ قوي سەن دېگەندەك. دېدى، بۇ كىم؟ ئوسمان ئىبن ھازىر. ئادەم ئەۋەتتى، ئەلچى ئەۋەتتى بۇ ئىككىسى. كىم ئۇ؟ مۇئاۋىيەت ئىبن ئەبى سۇپيان بىلەن ئىبن ئابباس رەزىياللاھۇ ئابدۇللا. بۇ ئىككىسى كەئبىل ئەھبار ئىكەن، ھە؟ كەئبىل ئەھبار. مۇشۇنىڭغا ئادەم ئەۋەتتى. كەئب ئىبن ئەشرەپ ئەمەس، كەئب ئىبن ئەھبار ئىكەن. ئادەم ئەۋەتتى، شۇنىڭ ئىككىسى بۇ نېمىدىن، كەئبىل ئەھباردىن سورىدى. دېدى كەئب، نېمە دەپ؟ ئەممە شەمسۇ فەئىننەھا تەغىبۇ فى سەئەتىن. ئەمما كۈن كەلسەك، چوقۇم بۇ كۈن سەئەت، سائەتتە غايىب بولىدۇ، سائەتتە ئولتۇرىدۇ دەپتۇ. فكانت على ما قال ابن عباس. بۇ سائەت دېگەن گەپ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دېگەننىڭ ئۆزى بولدىكى، يەنى قار لاي دېگەن بولدى. كۈن ئاشۇ لاي مۇنداق بىر نېمىدىچۇ، بىر كۆز، مۇنداق بۇلاقتەك بۇ يەردە ئولتۇرۇپ كېتىدۇ دەيدۇ. ۋە سەئد دېگەن ئەت-تىن دەيدۇ، لاي دېمەكچى دەيدۇ. يەنى بۇ يەردە ئىبن ئابباسنىڭكى نېمە چىقىپ قالدى دېمەكچى، توغرا. يەھۇدىينىڭكى گېپىگە قارىغاندا. الفهم والاجتهاد، بەشىنچىسى الفهم والاجتهاد دەيدۇ. أعمل الصحابة رضي الله عنهم عقولهم في فهم القرآن واستنبطوا منه، وكانوا فيه على تفاوت، فمنهم المكثر ومنهم دون ذلك، وكان اجتهادهم مبنيا على علم، ولم يكونوا يقولون في القرآن بآرائهم بغير علم، ولذا حلوا ما استشكل على غيرهم فهمه، وأوضحوا لهم هذا المشكل. ومن أمثلة ذلك ما رواه الإمام البخاري من الأسئلة المشكلة التي طرحت على ابن عباس ومنها الفهم والاجتهاد. ئىشقا سالدى ساھابە كىراملار، ئاللا ئۇلاردىن رازى بولسۇن، ئۆزلىرىنىڭكى كاللىسىنى ئىشقا سالدى. قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە ئەقلىنى ئىشلەتتى. ۋە ئۇلاردىن، ئۇ قۇرئانى كەرىمدىن ئىستىنبات، ئەھكام سۈزۈپ چىقتى، ئەھكام ھاسىل قىلدى. ۋە بولغانتى ئۇلار، ساھابە كىراملار ئۇ قۇرئاندا ئەھكام ئىستىنبات قىلىشچۇ، ئەلا تاپاۋۇتۇن، ئوخشىمايدىغان دەرىجىدە ئىدى. بىرسى پەۋقۇلئاددە ئالاھىدە، بىرسى مۇنداقراق، بىرسى تەنسى تۆۋەنرەك، ئەلا تاپاۋۇت، ئوخشىمايدىغان دەرىجىدە مۇنداق ئىستىنبات قىلالايتتى. ئۇلاردىن بۇ ئىستىنباتنى كۆپ قىلغانلار بار، ۋە ئۇلاردىن سەل مۇنداقراق قىلغانلار بار، ۋە مىنھۇم دۇنە زالىك، كۆپ قىلالماي، نورمال قىلغانلار بار. ئۇلارنىڭ ئىجتىھادى ئىلىم ئۈستىگە قۇرۇلغان. ئەمما قۇرۇق سۆزلەپ، مۇنداق بىلىمسىز بىلىم داۋاسى قىلىپ، مۇنداق بىر ئىجتىھاد قىلىپ قالغان ئەمەس، ئىلىم ئۈستىگە قۇرۇلغان. بولمىغانتى ئۇلار قۇرئانى كەرىمدە ئۆزلىرىنىڭ ئىلىمسىز ئۆزىنىڭ ئارالىرىنىچۇ ھەرگىز نېمىگە دېمىگەنتى. بىلىمسىز ئۆزىنىڭ كۆز قارىشىنى ئوتتۇرىغا قويمىغان. مۇشۇ جەھەتتىن ئۇلارنىڭ غەيرىگە ئۇ قۇرئانى كەرىمنى چۈشىنىش مۈشكۈل بولۇپ قالغان نەرسىنىمۇ ھەل قىلالىغان ئۇلار. ۋە ئۇلار ئۈچۈن بۇ مۈشكۈلنىچۇ ھەم روشەنلەشتۈرۈپ بەرگەن. مەسىلەن، ئاشۇنىڭ قاتارىدا، ئاشۇ مىساللىرىنىڭ قاتارىدىن ئىمام بۇخارىينىڭ رىۋايىتى. نۇرغۇن مۈشكۈل مەسىلىلەرنىڭ قاتارىدىنكى، ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇغا تاشلانغان مۈشكۈل بولغان سوئاللارنىڭ قاتارىدىن. ئىمام بۇخارىيدىن رىۋايىتى. ئۇنىڭ قاتارىدا، مەسىلەن، ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان رىۋايەت قايسى دېسە، بىرىنچى، قەۋلۇھۇ تائالا، ئەمىسسەمائە بەناھا، ئىلە قەۋلىھى دەھاھا. رەفەئە سەمكەھا فەسەۋۋاھا ۋە ئەغتەشە لەيلەھا ۋە ئەخرەجە ضۇھاھا دېگەن بۇ ئايەت بار دەيمەن. فذكر خلق السماء قبل الأرض وفي قوله أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين إلى قوله طائعين. ئەمىسسەمائە بەناھا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماننى بىنا، مەسىلەن، ئەمىسسەمائە بەناھا ئىلە قەۋلىھى دەھاھا. سۈرە ئەبەسە ۋە تەۋەللادىكى سۈرىغۇ دەيمەن بۇ. تىلغا ئالدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاسماننى ياراتقانلىقنى زېمىندىن بۇرۇن. فذكر خلق السماء قبل الأرض. ئاسماننى ياراتقانلىقنى زېمىندىن بۇرۇن. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ تۆۋەنكى ئايەتلەردە، أئنكم لتكفرون بالذي خلق الأرض في يومين وتجعلون له أندادا ذلك رب العالمين إلى قوله طائعين. ئەم بۇنىڭ تىلغا ئالدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زېمىننى يارىتىشنى ئاسماندىن بۇرۇن بۇ ئايەتتە. فأجاب، ما ئايەتتە مۇنداق زېمىن، ئاسماننى، زېمىننى ئاسماندىن بۇرۇن يارىتىلغانلىقىنى تىلغا ئالدى ئىككىنچى ئايەتتە. ئەۋۋەلقى ئايەتچۇ ئاسماننىڭ يارىتىلغانلىقىنى زېمىندىن بۇرۇن. مۇشۇنداق بولۇپ قالدى دەيدۇ. مۇنداق بىر ئەھۋال يۈز بەردى. فأجاب ابن عباس عن ذلك فقال: خلق الأرض في يومين ثم استوى إلى السماء فسواهن في يومين آخرين ثم دحا الأرض ودحوها أن أخرج منها الماء والمرعى وخلق الجبال والجمال والآكام وما بينه في يومين آخرين فذلك قوله دحاها. وقوله خلق الأرض في يومين فجعل الأرض وما فيهما من شيء في أربعة أيام وخلقت السماء في يومين. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ بۇ ھەقتىكى ئەھۋالدىن جاۋاب بېرىپ دېدىكى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا زېمىننى ئىككى كۈن ياراتتى دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئاسمانغا يۈزلەندى دەپ. ئانىڭدىن كېيىن شۇ ئاسماننى يەنە بىر ئىككى كۈندە ئۇنى ياراتتى. ئانىڭدىن كېيىن زېمىننىچۇ، دەھاھا. دەھ، دەھا ئەسلىدە تۇخۇمنى مۇنداق دەھ دەپ قويغان، دىھ دېگەندەك ئەرەب تىلىدا. تۇخۇم مۇنداق ھېلىقى بەللونا شار شەكلىدىرەك بولىدىكەندە، زېمىن دېمەك ھېلىقى دومىلاق توپتەك ئەمەس، ئازراق مۇنداق ھېلىقى تۇخۇم شەكلىدىرەك دېگەندەك مەنا بولغان بولسا كېرەك بۇنىڭدىن. ۋە دەھەۋھا، يەنى، بۇ، ئۇ زېمىننىچۇ، ۋە دەھۋۇھا، ئۆزرەن، ئۇ زېمىننىڭ دەھۋىسى دېگەن گەپ. يەنى چۈنكى چىقاردى ئۇ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ زېمىندىن سۇنى چىقاردى، ئوت يايلاقلارنى چىقاردى، ياراتتى، تاغ دەريا، تاغلارنى ياراتتى ۋە تۆگىلەرنى ۋە نېمە ۋە نۇرغۇن دۆڭلەرنى دېگەندەكمۇ ئاكام دېگەن. ۋە ئۇنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى يەنە بىر ئىككى كۈن ياراتتى. ئاشۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ دەھاھا دېگەن سۆزى بۇ دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ خەلەقەل ئەرزە فى يەۋمەين دېگەن سۆزى، يەنى قىلدى زېمىننى ۋە زېمىننىڭ ئىچىدىكى نەرسىنىڭ ئۆزىنى باشقا نەرسىلەردىن ئۇنى تۆت كۈندە ياراتتى. ۋە ياراتتى ئاسماننى ئىككى كۈندە دېمەكچى دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە توختايمىز. مۇشۇنى تاۋاقىپ قويىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا، ئاللا خالىسا، ئەتە بولىدۇ. بۈگۈن مۇشۇنىڭ كۇپايىلىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.